بسم الله الرحمن الرحیم. السلام علیکم تمام ناظرین را که مور درو توخ کده رایی. تشکر از نوربند TV که امروز از وقت خو بر کدک، قیمتی وقت خو بر کدک. عموماً برای ازی بیخی ای ټیم بیخی دیگه چیزه، رش کش زیاد استه، ماشاءالله برنامه‌ش زیاد استه، لیکن بازم خانه شهبد برای از مو یک وقت بر کدک. خدا بچای ازو ره عمر بیده، خداوند نوربند TV را نوربندتر کنه. دیگه درو خانه مردم درو نوربند کده رایی از طریق چینل خو که خانه مردم درو مو صاف مونیم، باز ما یک کوریج میده، باز امی تر مختلف چیزا را. دیگه مو امروز برنامه از مو امیه که امی قالینشویی از مو که شروع کدیم، مقصد از مو امیه که خانه شم نوربند کنیم، امی قالینای شم نوربند کنیم. دیگه شکایت ها زیاد آمده. مو پیش یگو کس که موریم، باز اونا شکایت نه که اینی رقم و اونو رقم شده، فلانی اینی رقم شده، دینتانی اینی رقم شده. مو امو شکایت ها را در نظر گرفته، مو اینی ره واز کدیم. مقصد واز کدو از مو اینمی بوده که امو شکایت ها را دور کنیم. دیگه اینال روی بروی خو دیدین، تمام چیز دیدین که مو طریقه کار از مو چیه. آوی جاریه، آوی صاف سوتره، آوی ټانکی مو میریم، آوی نلکه از برو اول مایه. خو اگر بازم بله از مو رش بوده، مو آو ضرورت موشه، باز مو ټانکی میخوایم، ټانکی میخوایم آوی صاف سوتره. خو مو از کجا آغاز کار خو مونیم؟ قالینا را اول امیجا آوارنیم، صحیح نه؟ هر کدام جوړی شی، هر کدام جوړی شی. ای نیه که از ایکه فلانی ره کد ایکه فلانی ره گډوډ کنی، چرا که هر قالین چیزش نوع شی فرق استه. یک بلش آو چپه شده، یک بلش شیر چپه شده، یک بلش یک داغ دیگه، یک داغ دیگه، یک داغ دیگه. امزو خاطر هر قالین را مو جوړی شی یک جای آوارنیم. اگر او تنایه، مو تنا اور میلیم. باز اینال امو تا که اینی قالین کد ازی قالین یک جای بوده، از یک فیملی بوده، ایر مو یک جای ما آوار کدیم، چرا که امو چیزیش هم یک نمونه استه. باز ایره اول چیکار نیم؟ ترنیم. خوب صحیح، خوب آوی تیره می‌گیریم، خوب ترنیم، باز سرف سچینیم، سرف سچی کده، باز اونو ماشین از مو که اور دیده می‌تنین، اونو د بک‌گراند که استه، او ماشین، ماشین مو جدید ماشین استه. خاصیت ازو چیه؟ خاصیت ازو چیه که بروشای ازو نو استه و زور داره، بسیار زور داره ماشین ازو که یعنی یک آدم بلیش اگر ایسته شونه، بازم او شورده می‌تنه، او خو زور داره. اور خود هم تا گرنگ استه، اور دو نفری مو شورده می‌تنیم، بال که موبریم دو نفری. باز او ماشین گرفته بلی ازی سرف می‌زنیم، بریش می‌زنیم، بریش زده خوب هم هر نمونه داغ که باشد اور صاف نیه. باز برای ریشایش مخصوص مو دیستی می‌زنیم، چرا که این ریشا بسیار حساس هستن، بسیار نازک هستن. دیستی اینا را خوب صاف مونیم. ایر که صاف کدیم، باز د ششتن شروع میشیم. وایپر نیم، اول آو را می‌زنیم، قفا را برنیم، باز آو می‌گیریم، باز قفا را برنیم، باز آو می‌گیریم. تا وقت را مو آو می‌گیریم تا که آوی صاف نمده. آوی صاف که آمد، صاف سوتره. آخر شی اینی ماشین را دیدین تازه که لاله ما ایرا چیزا کد، ویکیوم کدک، ای آو شی کشنه. امی باقی منده آو که منی ازو استه، اونا را تمام کدی هر بد و بلایش که منیش هسته، تمام را کش کده صاف سوتره منه. چرا؟ اگر او د قچ بومنه، او اونمو تو خشک موشه، بوی میده، خیر کنی. بازی تمام چیز را، بد و بلا که هرچی هسته کشنه بورنه برایش. سفید اینمی تر صاف سوتره جلجلی برای شم خشک موشه، اینمی تر خشک موشه. آو شی چرا که خشک شده، اینال توخ کو. اینی طریقه کار از مو استه که فرق مونه از مو کد دیگه. نام قالینشویی از مو استه رجب بادل قالینشویی و رجب بادل کارپت کلیننگ د انگلیش استه و آدرس از مو استه حاجی فتح خان روڈ، نزد نچاری روڈ که پرل روڈ هم امینجی گډ موشه ده بلی شی. باز مهم ای نیه که مو د کجا هستیم، مهم ای استه مو چطور موشیم. و دیگه مو فری دلیوری داریم. از دان خانه شم بال نیم، ششته صاف سوتره کده، پک کده، واپس د خانه شم میریم تاور نیم و برای شم آواره مونیم. بعضی نفرا است خانه است، مو خانه رفتیم که آدم نداره که امور بال کنه، جمع کنه، آوار کنه برایش. مو موگیم دادای مو هستیم، باجی مو هستیم. مو برای شم از تای بیډ ام برنیم، از تای الماری ام برنیم، از تای TV موی ام برنیم، هر چی که استه اور بر کده، جمع کده، باز مایریم د کارخانه ششته به صاف سوتره کده واپس برای شی اونمو تر آورنیم، اونمو گینه شی ره. تای بید بود تای بید، تای TV بود تای TV، تای الماری بود تای الماری. خوب صاف سوتره و مطمئن. تشکر، یک جهان تشکر از تمام ناظرین و امو کونه کسٹمرا که مو ره بله مو یقین کدک و ماشاءالله ره مو ایل دیده می‌تنیم. ای مو چیزا گفته نمی‌تنیم، مو از ریسپانس ازنا چی است که ما از محمد حسین چاگر ششتم، محمد حسین چاگر اطمینان شده، مطمئن شده، برار خو گفته، قالین برار خو آورده برای از ما، قالین خوار خو آورده، قالین مامای خو آورده، قالین کاکای خو آورده. اینی قالینا تمام مربوط امزو قالینا استه که مو ششته، اینالو چینج جور شده. کاکایش برای مو رینه، یک دیگه خبر کده، مامایش رینه، خوارش رینه، دخترش رینه، اینی طرح. مو از تمام ناظرین و دوستا، کسٹمرا که هر کس مو ره درو دیده رهیه، از طریق نوربن TV مو گزارش مونیم که مو فیسبوک پیج و اینستاگرام مو فالو کنه، لایک کنه و فیدبک از شمو بسیار ضروری برای از مو. فیدبک مو ره تقویت میده که مو کار مو چی نمونه استه، مو ره ریویو مونه، مو ره ریزلت مو میده که مو چی رقم مو درو کار کده رهی. بورین پیج مو بورین، رجب بادل کارپت کلیننگ د فیسبوک هم استه، د اینستاگرام هم یه، رجب بادل کارپت کلیننگ. اونجا رفته مو ره پرسنل ریویو میدین یا پیج ریویو میدین یا د بله هر پوست مو مو ره یک فیدبک میدین، یک ریویو میدین. ای بسیار برای از مو مهم استه تا که مو امو چیزایی که مو درو کم و بیشی استه، مو باید پیش مردم امو سرخرو باید پیش باشیم. مو امی چیز می‌خواهیم که خوب سے خوب ریزلت، بهترین سے بهترین ریزلت. مو شاید از گیر مو یک چند چیزا شاید بومنه، لیکن مو از کسٹمر یک فیدبکی، هانست ریویو، هانست فیدبک، هانست ریویو بسیار ضرورت داریم دیگه. تشکر، یک جهان تشکر از تمام.